دین وہ جڑا اللہ رسول نے دتا جدو ادھر ہٹ گئے اپنی مرضی نہ تسی بس وہی ہے جویں نقلی زیور وکدے کچھ یہ تو دھوکھا نہ کرو اللہ دے رسول نال سچی محبت جڑی ہوئے کوئی یہ نام نہیں انگوٹھے چم لو میلاد منا لو ڈنکے دی چوٹ میں آنا ہے ساری چیزاں نبی پاک تو دور کرنے والی کہ لوگ اصل دین تو پڑے ہو جان اور یہ جب مجلساں بہندے ہیں ہوں ایک بزرگ سنا دا میرے سامنے انہوں نے تقریر کی مولوی نے جبے پہنا کے لیا ہے انہیں آخیا جی تھی سارے سال نمازاں نہیں پڑھیاں زکات نہیں تھی کوئی گل نہیں جہاں تھی میلاد منا لیا تھوڑے سارے کام پورے ہو یہو جہ ٹھگ نا جنہیں قرآن آتا جس قیامت کا دن ہوگا اس وقت کہیں گے لوگ مکر اللیل والنہار یار تسی دن رات ایسیاں مکاریاں کر کے فرار بنا کے مسئلے بنا کے سارا بیڑا کر کے اس وقت رون گے پہ چھتر مار دے ہوں گے پیچھے گالاں کر دے ہوں گے قرآن چاہتا لعنت کر دے تو تھوڑے پیراں اور مولیاں دے لعنت ہے یار سانو اتنے لیا ڈوبیا اے قرآن کئی جگہ کر لی اس وقت اکھاں کھلن گیاں تو کدھر روئے تھوڑے لیڈر لے گئے ہوں نعرے مار دے زندہ آباد کہیں انہوں نے ہاتھ چم دے گلاں کر دے کرو کراؤ کوئی نہ نبی دی محبت اداں دی محبت کوئی ہے کسی دنیا پائی جاتی یہ بالکل ایک مصنوعی محبت ہے کہ محبوب دی گل نہ منو تو بڑا پیارا تو بڑا سونا مینوں دلوں جانوں پیارا میں قربان ہے تیرے سے گل کوئی بھی نہیں مننی ایمانداری رسو یہ کوئی محبت منوں گا لا کے چھتر مار مار کے تھوڑے سر دے وال لا دوں گا بخت دیا پترا جی گل میں کرنا ایک گل بھی نہیں تو کر ابا جی رات دے وقت پت مینوں پانی کا گلاس دے ابا جی واری جا قربان دوا تھوڑے ورگا ابا کوئی نہیں اٹھنا نہیں اے محبت دی قسم جعلی یہ بارے چی عرب شاعر نے بڑی پیاری بات کی تاثر رسول بانتا تو رب اے رب دا نام منو نقلی تے اقلی چ پہچان کرو اشتباہ ہو گیا مر گئی گلاں ایک دوجے نا کہ درود شریف پڑھیا جا رہا واقعی مخالفت لگتا چمک دی ریت جی پانی نظر آتی ہے نہیں وہ پانی تاثر رسول بانتا تو رب اللہ دے رسول دی نافرمانی کری جانا اور دعوی کری جانا کہ میں اپنا محبت رکھ واقعی رسول اللہ دی محبت تھی کئی بار میرے کو سن چکے دین دی جڑ ہے حضور دی محبت نہیں سارے جان تو بد کے کچھ بھی نہیں دین مگر محبت منگنی چیز ہے صرف زبانی گلاں کری جو کھا پی چھڈو تاثر رسول وانتا تجھے حبا تو رسول دی مخالفت کرنا اور پوچھ رہا تینوں تو محبت دے بڑے نعرے لاؤنا ھذا الامری فی الخیال بدیع آندا مینوں اپنی جان دی قسم ہے یہ کام تو دنیا بڑا انوکھا کڈیا ادا کا عشق اور محبت جڑا نا جعلی یہ تو ہی کڈیا لو کان حبک صادق اللہ تعالی جے تیری محبت سچی ہوندی تو رسول دی گل تے مر مٹ لو انہیں آخیا نماز پڑھ پاویں تو تھکا ماں کھڑا ہو جاتا زکات دے کٹ کے مال اپنا اللہ دے راستے دے دینا جہاد لی تینوں بلاوندا تو جان دین لی تر پینا ہاں سچی ہوندی محبت تے رسول دی گل مندا ان المحب لمن یحب یطیع یہ تو دھوکھا نہ کرو اللہ دے رسول نال سچی محبت جڑی ہوئے کوئی یہ نام نہیں انگوٹھے چم لو میلاد منا لو ڈنکے دی چوٹ میں آنا ہے ساری چیزاں نبی پاک تو دور کرنے والی کہ لوگ اصل دین تو پڑے ہو جان اور یہ جب مجلساں بہندے ہیں ہوں ایک بزرگ سنا دا میرے سامنے انہوں نے تقریر کی مولوی نے جبے پہنا کے لیا ہے انہیں آخیا جی تھی سارے سال نمازاں نہیں پڑھیاں زکات نہیں تھی کوئی گل نہیں جہاں تھی میلاد منا لیا تھوڑے سارے کام پورے ہو یہو جہ ٹھگ نا جنہیں قرآن آتا جس قیامت کا دن ہوگا اس وقت کہیں گے لوگ مکر اللیل والنہار یار تسی دن رات ایسیاں مکاریاں کر کے فرار بنا کے مسئلے بنا کے سارا بیڑا کر کے اس وقت رون گے پہ چھتر مار دے ہوں گے پیچھے گالاں کر دے ہوں گے قرآن چاہتا لعنت کر دے تو تھوڑے پیراں اور مولیاں دے لعنت ہے یار سانو اتنے لیا ڈوبیا اے قرآن کئی جگہ کر لی اس وقت اکھاں کھلن گیاں تو کدھر روئے تھوڑے لیڈر لے گئے ہوں نعرے مار دے زندہ آباد کہیں انہوں نے ہاتھ چم دے گلاں کر دے کرو کراؤ کوئی نہ نبی دی محبت اداں دی محبت کوئی ہے کسی دنیا پائی جاتی یہ بالکل ایک مصنوعی محبت ہے کہ محبوب دی گل نہ منو تو بڑا پیارا تو بڑا سونا مینوں دلوں جانوں پیارا میں قربان ہے تیرے سے گل کوئی بھی نہیں مننی ایمانداری رسو یہ کوئی محبت منوں گا لا کے چھتر مار مار کے تھوڑے سر دے وال لا دوں گا بخت دیا پترا جی گل میں کرنا ایک گل بھی نہیں تو کر ابا جی رات دے وقت پت مینوں پانی کا گلاس دے ابا جی واری جا قربان دوا تھوڑے ورگا ابا کوئی نہیں اٹھنا نہیں اے محبت دی قسم جعلی یہ بارے چی عرب شاعر نے بڑی پیاری بات کی تاثر رسول بانتا تو رب اے رب دا نام منو نقلی تے اقلی چ پہچان کرو اشتباہ ہو گیا مر گئی گلاں ایک دوجے نا کہ درود شریف پڑھیا جا رہا واقعی مخالفت لگتا
चमकदी रेत जी पानी नजर आती है नहीं, वो पानी फिर रसूल वानता तुझे रोहबा, अल्लाह के रसूल की नाफरमानी करी जाना और दावा यह करी जाना कि मैं अपना मुहब्बत रहा। बाकी रसूलों की मुहब्बत तुम कई बार मेरे को सुन चुके, दीन की जड़ है। हजूर की मुहब्बत नहीं सारे जान तो बाद के कुछ भी नहीं दीन, मगर मुहब्बत मंगदी चीज है, सिर्फ इस जबानी गल्लां करी जाओ, खा पी छो। फिर रसूल वानता तुझे रोहबा, तू रसूल की मुखालफत करना और पूछ रहा तेन तू मुहब्बत के बड़े नारे लाना। हाजा लामरी फिल ख्याल बली आंदा मैनू अपनी जान की कसम है, यह काम तू दुनिया बड़ा अनोखा कढ़िया, इदा का इश्क और मुहब्बत जो जाली ये तू ही कढ़िया। लो कान हब्बो कसा दे कर ताता, जे तेरी मुहब्बत सच्ची होंगी तू रसूल की गल से मर मिट लो। उन्हें आख्या नमाज पढ़ पावे तू थका मादा खरा हो जाता, ज़कात दे कट के माल अपना अल्लाह के रस्ते दे दिंदा, जिहाद लिए तेन बुलाता तू जान देने लिए तुर पैना। हाँ सच्ची होंगी मुहब्बत रसूल की गल मनदा, इन्नल मुहिब्बा लिमन युहिब्बु युती